کاجل! ٹکری سر تو ٹھیک ہے نا؟ ادا تچ نیچی۔ باوجی، تئی جنک ءَ ما باز دوست داریں۔ آ گپ دگرے کہ منی نیمگ ءَ نچاری، منی آئی ءِ سور بی، شپی لنگ کور بی، زیادہ شکر نہ ریچ باوجی، نہ کہ مور بی نہ باوجی۔ تو سمجھگا ئے نا؟ ابو، منی جنکے سیر آبی پنجگوری ءَ گوما۔ پنجگور ما دیرے یلہ داتا باوجی۔ انی ما لیاری ءَ نشتگاں۔ پل پٹی ءَ ما جاگہ زرتا۔ اودا ما چنگچی چلائینگ ءَ آں۔ کاجل، تو ای بگو نا وتی کرے پتا، اودا فنکشن ءَ ما چون ناچ کتا۔ تو و قدرتی ناچ نزانے۔ گم کا وتی شکل ءَ نیگیٹو فوٹو ءَ گنا اور۔ ترا میں لوگ کا پیش داشتا۔ ما گوشاں ادلے برو۔ منا مچار چو بزگانی وڑا۔ آخر چلانچ ادرک لسن چی یہ ترا؟ چلانچ جنینی سپاڑی من نزاناں۔ من تئی شے مرید ءُ تو منی ہانی۔ چے لوٹئے نہ پیپسی ءُ شانی۔ Don't touch me. دستا وتی دیر کن، شورما ءِ بو کنگ ءَ آں۔ انی وتی پتا پرمائنا انچی گھنٹے پانچیتے نا۔ اے مبل ما سیر یک ہینڈسمیں گوکی بچکے گنا کنگ ءَ اوں، ششے بعد بھی ساریں۔ ہاں، ہمدا شعرے ٹونا کاریں۔ سیکورٹی ایں۔ 456 دینار 7 روپیہ پگار انتی۔ آ ٹپاں تو بل، نامی محمد امل ایں۔ امل ایں؟ زانا ما ادا لبڑی چمپل ایں؟ چیا تو چو کنے؟ چیا مارا وامدار کتا؟ 2 سالے بغیر پاس بیمے ما گاڑی چلائینتا تاکہ درائیں خواہش تئی پورا کتگاں۔ انی تو گوشے منی دشتار سیکورٹی امل ایں چو؟ کاجل، ما زاناں ما کارا نہ بچکن کہ پنڈا ماوا پچ کراں، بلے برتی پچ بے ما سیر کنے۔ دیرا گھوڑے نسل۔ امل کرا پاسپورٹ استے یا بیرینی ہے؟ نہیں، منی پتا بھی پاسپورٹ کو، منی واسطہ بھی کوشش کر گئے۔ منی تئی بچہ امل یت مائی شاملے تو پرنچنی۔ کاجل! اے دستا 2 ٹن ایسی چست کتا شکیلے گنا، ترا تئی 1.5 ٹن پتے گنا چست کنا۔ مرچی فجر ءَ زہر ءَ عصر ءَ ما ہمدا واناں۔ دو گولی چاڑینا نندے ہبر کنے۔ اگر امل ءَ بلوچی سرپد بی و شریں۔ اگر منی کر لوتی نہ لوتی کو، آئی ءَ من لاشا بچینے لاشا۔